خدمت اچ آئے، اے جیڑھی حدیث تیکوں میں پیا سݨینداں، اینکوں لکھݨ آلا کون ہے؟ آکھو دیوبندیں دا مولوی ہے، جینکوں حکیم الامت سݙیندن، مولانا اشرف علی تھانوی اوندا ناں ہے۔ اوں وی لکھے تے مصنف عبدالرزاق دے اندر حضرت علامہ عبدالرزاق رحمت اللہ علیہ وی لکھے۔ اے کون ہن علامہ عبدالرزاق؟ آکھو امام مالک دا شاگرد ہے، امام احمد بن حنبل دا استاد ہے، امام بخاری، امام مسلم دا ݙاݙا استاد ہے۔ او روایت پیا لکھیندے، حضرت جابر سئیں جݙاں میݙے مدنی دی بارگاہ وچ ویندے، ہتھ جوڑ تے عرض کریندے، میݙا کریم آ، اتنی کرم فرمو ہا، اے تاں میکوں ݙسو ہا، جݙاں رب کائنات بݨائی ہے، سارے کنوں پہلے رب کیڑھی مخلوق ٹھہائی ہے؟ حضور فرمیندن، یا جابر، ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبیک من نورہ۔ فرمیندے، میݙا دیوانہ، جݙاں رب کریم مخلوق بݨائی ہے، سارے کنوں پہلے تیݙے نبی دے نور کوں بݨائے۔ اوں ویلے نہ عرش ہا، نہ کرسی ہئی، نہ لوح ہئی، نہ قلم ہئی، نہ زمین ہئی، نہ آسمان ہا، نہ جنت ہئی، نہ دوزخ ہئی، نہ کوئی جن ہا، نہ انسان ہا، یا ذات ہئی خدا دی، یا ذات ہئی محمد مصطفیٰ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی، سرکار کی آمد۔ میں نہ جن ہن، نہ انسان ہن، نہ حیوان ہن، نہ آسمان ہا، نہ زمین ہئی، یا ذات رب العالمین ہئی، یا ذات سید المرسلین ہئی۔ عاشق دی روح تڑپی اے، آہدے فرشتہ تھا، نہ آدم تھے، نہ ظاہر تھا خدا پہلے، بندے ساری خدائی سے محمد مصطفیٰ پہلے۔ حضور دے رنگے ہوئے فرمائنے، جابرا، جے پچھدیں رب پہلے کیڑھی شے بݨائی اے؟ اول ما خلق اللہ نوری، و جݙاں قادر کیتا ظہور ہا، سارے کنوں پہلے جوڑیا میں محمد دا نور ہا۔ حضور فرمیندن، عرش بݨیے تے میں محمد دے نور کنوں، زمین جڑیے میں محمد دے نور کنوں، لوح قلم بݨیے تے میں محمد دے نور کنوں۔ کیا شان احمدی کا چمن میں ظہور ہے، ہر گل میں، ہر شجر میں محمد کا نور ہے۔ حضور کریم دے رنگے ہوئے علامہ سفیان صاحب وی نال ٻیٹھن۔ اللہ انہاں دی عمر دراز فرماوے۔ اے تاں داد ݙیندے ٻیٹھن، لیکن سٹیج کنوں تاں سبحان اللہ دی آواز آوے تے مجمع کنوں سبحان اللہ دی آواز نہ آوے، چھکدی کائی۔ حضور دے رنگے ہوئے، جیں ویلے محبوب حضور دے ذکر اچ ٻیٹھے کرو، ولا حضور دے عاشق بݨ تے ٻیٹھے کرو۔ حضور سئیں دے نور دی ڳالھ ٻیٹھا کریندا، تے آپاں تاں نور دے منݨ والے سے نا سئیں۔ منݨ والے وے نا سئیں، ہتھ اتے کرو۔ ہاں، بھلا جتنی اچا ہتھ کیتے وے، اتنی اچا سبحان اللہ تاں آکھو چا۔ حضور دے رنگے ہوئے میݙے استاد صاحب قبلہ ہک دیہاتی دی ڳالھ سݨیندے ہن۔ آپ فرمیندے ہن جو دیہاتی لوک ہوون نا سئیں، انہیں کوں قسمت نال موقع ملدے شہر ونڄݨ دا۔ آپ فرمیندن ہک دیہاتی ہووے تے قسمت نال جو شہر ڳیا تے لوکیں کوں ݙٹھوس جو نویاں نویاں بوتلاں آیاں تے شوق نال پئے پیون، اینکوں شوق تھی ڳیا، یار میں بوتل پی نہ ݙیکھاں۔ جئیں ویلے دکاندار کنے ڳئے، آکھیا، ادا میکوں بوتل تاں ݙیویں۔ جݙاں اوں بوتل ݙتی، آکھے، اینکوں کھول ہی سہی۔ او جئیں ویلے کھولیوس تے شکار جو تھیا، او نواں جو ہا خوش تھیوݨ کھڑ ڳیا۔ آکھے، ادا ہک بوتل ٻی وی ݙے۔ ایویں ہک کیا 12 بوتلاں کھلوایونس۔ پہلے تاں دکاندار خوش تھیا، آکھے، ہاں ادا مہمان نی۔ آکھے، کائنا۔ او یکم توں پیسیں؟ آکھے، کائنا۔ او نامرادا تے کھلوایا کیوں ہے نی؟ آکھے، میں شکار تے خوش تھیندا کھڑا۔ حضور دے رنگے ہوئے، جے اگر تساں سپیکر دے شکار تے خوش تھیوو تاں اللہ خوش رکھوے، چپ کر ٻہو۔ جے نبی دے دیوانے وے، ولا سبحان اللہ تہاݙی چوک تک ونڄݨی چاہیدی۔ نعرہ